ملح، بهارات الدولمة، معجون طماطة، لبس الرمان وزيت نباتي ورز مغسول ومنقوع بمي دافي. هنا عندي المعدنوس والشبنت، بصل، طماطة، فلفل وليمون وباذنجان فقط راح أضيفهم، وأول مرة أقطع اللحم وبعدين أخلي الحشوة هنا. راح نحضر الكيكات. عندي ثلاثة من نفس هذه الكيكة مع الليمون من دكتور إتكر، راح أحضرها. عندي القالب هنا محضرته، راح نحتاج للمضرب الأغراض برا، نأخذ هذولا ونال شو اسمه الكهربائي تتريد. ثلاث بيضات، راح نشغل الفرن هسه على هاي الفوق والجوة على 165. اوكي استشتغل.
مساء الخير، شلونكم؟ راح اسوي الكيكه مثل ما طلبتوا. مو اسوي الكيكه وانما اني سويتها الباحه بالليل مثل ما شفتوا بالبدايه، بس راح اشارك وياكم مش راح العب. الله يستر. القشطه مثل ما تشوفون راح استخدم المسكربونه، وعندي هنا الشلاك زانه. طبعا راح اسميها راح اسويها كميه كبيره. هاي الميم طبقت وياهن على الواحد. اخلي لها تقريبا 6 ظروف منها بني وفانيلا سكر نفس الشيء. اعتقد الشلال راح يدوخكم، شو رايكم اطفيه؟ هلا اخلي هذول واطفي لان احس المي يضوجكم بالميكروفون، هذا يسحب الصوت. بس انا استمتع بيه الصراحه الصبح، يعني وقت اللي رودينا وحيدر يروحون للمدرسه فتشوفون اسوي القهوه. اول ما انزل من الدرج مباشره اجي على الشلال اشغله، اسمع صوت المي هيك ارتاح نفسيا، واسوي القهوه اظل استمتع بالجو. نوبات اقعد برا اذا كان الجو شويه دافي، بس لسه خريف عندنا. بعد ماكو قاعده برا. قبل ما القشطه عندي تسخن كلش فاضيف الهياء. طبعا مثل ما تشوفون هسه خلصت الكريمه، خليت عليها العصير مالت البرتقال وخليت عليها كريمه وموز. فعندي هنا قشطه مالت كريمه، يعني مالت فستق حلوي، بس تكون هاي حلوه كلش حلوه هي. انا شوفوها هاي النوعيه، هاي خلوها على التوست مثلا الصبح وقت الفطور، اكو مال بندق اكو مال فستق حلبي، فعلى حسب واحد انه يريد. مقدار كريمه الشكل، وراح اضيف عليها القشطه مالت الفستق الحلبي، كميه تقريبا ملعقه مال اكل، واضيفها ويا القشطه، وصارت عندنا القشطه جاهزه. طبعا انا مو هالقد اللزمه مال ايدي، لا تضحكون علي بعدين. مو هلقد خبرة، يعني مو بروفي بالشغل. بالكيك هان شوفوا هيجي اكو واحد يعني مثلي يشتغل، بس قولوا لي هيجي هو يسوي هيجي كيكه مال اعراس، اقول لهم روح خلصت الكيكه. ها بس راح تنكسر الكيكه. راح اخلي بس هاي طبقه خفيفه على الجوانب واخليها هسه بالمجمدة تجمد شوية، ومن تطلع اكمل عليها طبقة طبقة. راح اخلي على الوجه مالتها بهالشكل. طبعا اذا تريدون تلونوه مثلا يبين اكثر واضح، تقدرون تخلون هذا الباودر بشفت كاسه صغيره وتخلون عليها القطر او الشيره فيصير كله شيء ثخين. هاي تقدرون بالفرشه الناعمه تلونون على الكيك، هم فد منظر يطلع كلش حلو. هسه خلصنا، بما انه انا حاطه الذهبي فراح نخلي هذه الالوان اللي جوا، ونخلي هاي الاثنين شيء بالشكل. صارت كيكة المكرونزة الجميلة. وهسه عندي هذا الباودر
راح نرش عليهم كلهم. بعد بنفس الحجم مثل البارحة تبكي عالية طبعا نسيت اخلي لها ويا الهديه مالتها اللي انا حضرت لها هاي وكتبت لها هنا فد تهنئه حلوه في كارته وخليت لها شغله بالظرف وهاي الهديه طبعا هاي دزول هي الحساب مالتها اللي بالبنك لانه يعرفون يعني من المعلومات الموجوده فالعيد ميلاد مالتها دائما يدزون هديه لها ونوبات الحيدر على حسب يعني نوع الهديه ما نعرف لانه يدزون كارت فاحنا نروح للبنك نعطيهم اياه وينطونا الهديه مالتها هذا مو خلينا نقول مثلا الكبار ما ينطوهم اياه بس الاطفال اللي عندهم حساب بالبنك لحد عمر 18 من بعد 18 ما تجيهم هديه من البنك فنخلي الهياء هنا Country. Ich weiß, dass du das liebst. Ich liebe 100 Mal. Einer gehört mir und einer dir. Viele Freunde hast du und gute Klassenkameraden. Natürlich gute Noten. Danke! Oh mein Gott. Super! Dieses Päckchen zieht mich die ganze Zeit an. Ich weiß nicht, was da drin ist. Heißt es unser Dirty? Ich hab Angst. Was du hast Angst? Da springt jetzt so Wasser raus. Oh mein Gott, das ist was dieses. Sehr süß. Oh mein Gott, ich
weiß nicht. Ich würde mich nicht einladen. Okay, erstmal die Karte. Ich hab dir doch gesagt, Carla hat ja auch die Leute geschenkt. Rudina, du musst das ausschneiden und in deine Fresse kleben. Ja, das kriegt Ehrenplatz bei mir. Nein, wirklich, ich meine das ernst. Hallo? Du schneidest das aus und klebst es an meine Mutter zusammen. Oh mein Gott. Und Anhänger. Wow. Das sieht so schön aus. Was für ein Anhänger ist das? Zeig mal das Anhänger, zeig das. Von was denn? Oh mein Gott, was ich liebe das. Was ist das? Stein. Das ist echt. Zeig mal. Ich liebe das. Boah, hey, دائما ينطونا اياها بالعيد ميلاد هاي نروح للبنك وينطونا على هديه من البنك من البنك يا هنا انا كارت ich wünsche dir so viel glück wie das meer tropfen hat so viel liebe wie die sonne strahlen hat und so viel freude wie der strand sandkörner hat herzlichen glückwunsch zum geburtstag danke schön ja heißt Google Play Karte. Bei mir in Heimat. 15 Euro, oh mein Gott. Zeig mal. Du kannst die Robux kaufen. Ich kann's hallo. Schukran. Oh mein Gott, Rudina. Kleine Sünder Ali. Schukran. Nichts gesagt, hä? Hey, damit fange ich jetzt an. Danke sehr. Diese Lollis gibt es bei uns im Schulverkauf zu kaufen. Genau die, genau selbe Farbe. Für 20 genau Cent. Was? Ja, ja das, du kannst es bestätigen, oder? Ja. Also, das geht gleich kaputt. Was ist das? Du gehst doch sein, lass ihn. Ich reiß hier so mit Aggressionen auf. Das ist, glaube ich, eine Kette oder so. Das ist Bitchul. Wow, wie schön. Oh mein Gott. Hä? Das ist meine Schwester. Nein. Okay, ich hab gesagt, Entschuldigung, du hast nicht gesagt. Filmt jetzt alle. Nein, alle das Christa. Ist das Beste von allen. Wow. Einer, hör auf. Wow. Ich filmt jetzt alle. Alex. Das ist das Beste von allen. Ich hab meine Augen zu. Das ist eine Kerze. Ja, das ist eine Kerze. Das ist eine Kerze. Engel von Mami, das ist Seife. Max, Seife. Okay, die Handcreme. Warte. Da ist noch eins. Da haben wir noch das hier zum Auswechseln. Das hat meine Mutter verkackt, das ist verkackt. Diese Müller hat es verkackt.